يكشف خفيه كرب المؤمنين بيبكي يبكيك الروس عليه الصلاة والسلام. يا رب الفضل العباس أدركني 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 في سبيل الله. رب صل على محمد وعلى محمد نادي عليهم مظهر المجاهد تجده عند اللقاء في النواهب كل هم وهم سينجلي بعلي بعلي بعلي. رب صل على محمد وعلى محمد وعجل الفرج قائم يا رب. صلوات الله وسلامه على I'm
آخر دو راتاں بچ گئی ہیں، فضل اگلی رات میں یعنی میں جس ستر مسائل کے جناب کے حوالے کروں، کیا آنکھیں حسین غریب جڑے بندے توجہ چ نہیں بیٹھے زیر تو آ
ਕਰੀ ਦੀਆਂ ਦਈਆਂ ਨੂੰ ਖਸੂਸਨ ਜਿਹੜਾ ਗਾਦੀ ਦੇ ਮਰੀਦ ਬੈਠਾ ਆਤਮ ਦੇਖਣਾ ਮੈਂ ਮਿੰਨਤ ਨਹੀਂ ਥੱਕ ਜਾਣਾ ਇਨਸਾਨ ਦੀ ਫਿਤਰਤ ਹੈ ਲਾਖਰ ਵੀ ਇਨਸਾਨ ਹੁੰਦੇ ਨਾ ਹੁਸੈਨ ਥਕਾਵਟ ਦਾ ਖਿਆਲ ਨਹੀਂ ਕਰਨਾ ਜ਼ਿਹਨ ਚ ਰਹੇ ਜੋ ਅਲੀ ਦੀਆਂ ਦਹੀਆਂ ਦੇ ਪਰਦੇ ਦਾ ਨਾਮ ਅੱਬਾਸ ਹੈ ਕਿਆ ਬਾਤ ਯਾਰ ਕਿਹੜੀ ਸੋਹਣੀ ਆਏ ਕੀਤੀ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ ਜੋ
خالد جان چا تو حسین دی ای پہ یادی میں قران پڑھنا شروع کیتا ہے قران پڑھنی ہے یا دھوپ تے کھڑی رہی ہے تھوڑی جی دیر گزری ہے نا خالد جان عطا تے چا کے آسمان دے پاسے دیکھ کے دی میرا اللہ شالا غریب ہی کوئی نہ ہو اللہ اکبر میرا اللہ شالا غریب ہی کوئی نہ ہو ایو گلا پہ ہے میرا دے باپ دا وعدہ فضل دی ماں حسین دے سردار اجازت نہیں دیتا یہ گلا جناب عباس نہیں پہ ہوں گی جو خیمے کو آواز آئی چاچا میں فقیر ہوں سلام آواز آئی میرا بھی سلام چاچا میں نہیں آتی پانی لیا ایک دفعہ میرے نال خیمے آ کے میرے برا اصغر دی حالت دیکھ بڑے امیر بندے جدی ہے نہیں نکلی او دے بعد تیری مرضی ہے پانی لے جا میں جانا آواز آتی تیرا باپا اجازت نہیں دیتا میری فرینڈ آواز ہے میں اجازت گھنڈے ہوں اللہ تعالیٰ دی اگر رومن ہی تمام کرنی توجہ کرے میرے پاس ہے ممبر حسین کی قسم ہے سکینہ آ گئے نا اجازت لے دے وہاں تیاری کرانا تھا نکل گئے ام البنین کے وفادار پتر دی کیڑا بندہ جڑا سینہ پیارا جملے تے کرے آواز آ دی دو کام تہاڈی مرضی دے تو اے میرے سردار دی دھی اجازت لے دے تیاری تو کرا ایک کم میری مرضی دا میرے نال وعدہ کر میں ٹردا ویکھ کے حسین روے نہیں ٹردا خیمے جو وے کے کن وے کے حسین رو گئے نہیں میرے نال وعدہ کر میری سین دا وعدہ چاچا تہاڈا قد دراز تیرا کن چھوٹے میں شکی میں پڑھوا ام المنین دے وفادار کو دائیں قربان کرن تیری وفا تو چھوڑا شروع کیتا ہے دوویں ہاتھ معصوم دے قدمہ تے لائے اس ویلے انج موڈے تے ہاتھ رکھ کے کریم حسین دی کریمہ دھی پہ یادی ہے دکھی سیدادی دے قدمہ تے ہاتھ لائے نہیں میں حسین دو محرم کربلا آیا ہمیں
ਮੈਂ ਕਾਲੀ ਦੇ ਜਿੰਨਿਆਂ ਹੋਰ ਦੀ ਜੁਰਤ ਕਿਹੜੀ ਹੈ ਤੇਰੇ ਘੋੜੇ ਦੀ ਵਾਹ ਵਿੱਚ ਹੱਥ ਪਾਵੇ ਹੋਰ ਦੀ ਕਿਹੜੀ ਜ਼ਰੂਰਤ ਹੈ ਮੈਂ ਤਲਵਾਰ ਚੱਕੀ ਤੂੰ ਨਾ ਮੈਂ ਕਾਲੀ ਚੌਕ ਤੇ ਮੈਂ ਚੌਕ ਕਰ ਗਿਆ ਮੈਂ ਵੱਡਾ ਗਰੀਬ ਹਾਂ ਕਾਇਨਾਤ ਦਾ ਪਾਣੀ ਤੇਰੀ ਮਾਂ ਦਾ ਹੱਕ ਮਾਰੇ ਛੇ ਮੁਹਰਮ ਆਈ ਮਾਂ ਦੇ ਦਰਿਆ ਦੀ ਮਾਂ ਤੋਂ ਮੈਂ ਚੁੱਪ ਕਰਕੇ ਥੇ ਮੈਂ ਵੱਡ ਲੈ ਤੂੰ ਤਾਂ ਮੈਂ ਚੁੱਪ ਤੇ ਮੈਂ ਚੁੱਪ ਕਰ ਗਿਆ ਸਤਵੀਂ ਤੂੰ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਬਲਕਿ ਸਾਰੀਆਂ ਕੌਸਰ ਦੀਆਂ ਧੀਆਂ ਦਸੀਆਂ ਵਿੱਚ ਮੈਂ ਦਰਬਾਰ ਚ ਕੀ ਤੂੰ ਤਾਂ ਮੈਂ ਚੁੱਪ ਤੇ ਮੈਂ ਚੁੱਪ ਕਰ ਗਿਆ ਦਾਮੀ ਦਾ ਦਿਨ ਚੜੇ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਮੇਰੇ ਲਾਇਕ ਸ਼ਾਗਿਰਦ ਲਾਹਦੇ ਰਹੇ ਮੈਂ ਦਰਬਾਰ ਚ ਕੀ ਤੂੰ ਤਾਂ ਮੈਂ ਚੁੱਪ ਤੇ ਮੈਂ ਚੁੱਪ ਕਰ ਗਿਆ ਮਾਂ ਦੇ ਜ਼ਖਮੀ ਪਾਸੇ ਦਾ ਵਾਸਤੇ ਮੇਰੇ ਦਸ ਦੇ ਸਹੀ ਜਿਹੜੀ ਫੌਜ ਦਾ ਮੈਂ ਜਰਨੈਲ ਆ ਉਹ ਫੌਜ ਕਿਤੇ ਜਿਹੜੀ ਫੌਜ ਦਾ ਮੈਂ ਜਰਨੈਲ ਆ ਫੌਜ ਦਾ ਮੁੱਖ ਵੀ ਕੇ ਅਕਬਰ ਨੂੰ ਬਰਛੀ ਖਾ ਲਈਏ ਕਾਸਰ ਦੇ ਰਾਜ ਤੇ ਘੋੜੇ ਪਰ ਜਨਾਬ ਹੁਸੈਨ ਦਾ ਵਾਦਾ ਹੈ ਅਬਾਸ ਤੇਰੀ ਇਜਾਜ਼ਤ ਮੇਰੇ ਕੋਲ ਨਹੀਂ ਤੇਰੀ ਇਜਾਜ਼ਤ ਉਹਦੇ ਕੋਲ ਹੈ ਜਿਹੜੀ 18 ਵਜੇ ਤੇਰੇ ਬਾਜ਼ੂਆਂ ਦੇ ਸਹਾਰੇ ਤੇ ਟੁੱਟੀ ਤੁੰਦੇ ਹੈ ਜਨਾਬ ਅਬਾਸ ਖੈਮੇ ਆਲੀ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਇਨਮਾ ਯੁਰੀਦੁ ਅੱਲਾਹ ਦੀ ਇਤਲਾਵਤ ਕੀਤੀ ਅੰਦਰੋਂ ਅਲੀ ਦੀ ਧੀ ਆਜ ਸੁਣੀ ਤੇ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਮਮਿਰਾ ਇਹ ਲੱਗਦਾ ਹੈ ਜਿਵੇਂ ਦਰ ਤੇ ਅਬਾਸ ਹੈ ਲਾਜੇ ਮਾਫ ਮੇਰੇ ਖੈਮੇ ਆਵੇ ਪਹਿਲਾ ਕਦਮ ਹੈ ਲਈ ਦੇ जवाब ਹੋ
یہ علم مبارک 11 محرم تک ادھر ہے، آپ سے التماس ہے کہ حرام سلام.